سلام سلام بيتساب هميني اخاتهم همي غنيهم انا ما كدايه دحناتكم هميني اخم لي بيتساب انا فتاري مسكن دحنايه سم لا لكم ودحناك تكون لي تمنيتك غنغركم يدلي كاو بتعملات افاخو يلمت لخو اي نو جن تقالني مدن نغرات استخاخله مولقت الى يوتيوب سلالي يزرخو እና للي متفاقن حد فيديوهات لحسقو يمت لخو يبيتسب እዚ ቪዲዮ ትሪኡ ለለኹም ሰባት ሰብስክራይብ እንድሕለይ ከወርኩም ሰብስክራይብ ገይርኩም ናማ ክዳት ቤተሰብ ኮንኩም ኦሬዲ ቤተሰብ ለኹምኩም ሰዓት ለለ هم ተለመደ ላይክ ሼር ጎር ለይኹም ካው ኣብ ለሐለፈ ክልተ ቪዲዮታት ክፍል ሓደና ክፍል ክልተ ለቅረብ ኩልኩም ቪዲዮታት ንሓደ ሓውና ታሪክ ያካፊለኩም ነይረ እዚ ሓውና ኣብ ፀቢ ወይም ድማ ብጣዕሚ ጨኒቅዎ بتعمي تجنانيو لوينو لاورده لاديبه كغورو لغبو ነገር ጠፊኡ ስለልነበረ ለዓየዩ አማኺሩንና ምናልባት ካብ ኣነ በይነ ኮይነ ልጭናቅስ ካብ ብዙሓት ሰባት ብዙሕ ሓሳቢ ክመፀን ልኽእልሞ ኣብ ዩቲዩብ ቻነል ክሼር ግበርለይ ኣነ ለሓሳባት ክቅበል መፍትሒ ተግነኹ ኢሉ ስለለማኸረኒ ለዓኹም ለቤተሰብየ ክርዳእኩም ብልኽእል كيدبركم تسمعوا بتخلو ويلا واخم اقريويو ان زحاونا بزح كومنتات مصيويو بزح ريتوتات تقبليو ان ثانك يو لكم دلي بيتسب همزه عينت تاريخ لكم بينكم حيسكم وجانيكم صيبكم للو سوات لا بزح سب شير تقوروا لكم بزحات حسابات سلترقوا مفتح المركب يقللكم ينا همز عين التاريخ لكم شير كتقوروا تدري ساعات سلكي على channel لي سلالله بواتساب ويم دما بتليجرام حساكم تكافلون تخليهم انا للا تاريخكم بلموتشي منقد غيره نا يوتيوب فاميلي شير قورلكم يه بزح حساب بزح ريتوتات بزحات كومنتات سلاتغنيو مفتحي كونكم يلسل الحساو خينا همز عينتات نقر لكم واتساب ويم دما بتليجرام شير قور ليكم كاولا لو ما انتي حنت حفتنا بواتساب للا اخذت لي تاريخ سلالو وسي لو ما انت لاهم كبل هم تلمد فاميلي هن سيلكونو مخرتاتهم او كومنت اقمطيهم هذه لا تاريخنا خدينا ملكم صانحيت بحدن صنح بيتسا سلام سلام شمير شاني بحال اب كبابتات قطر تግራይ ተወሊደ ዝዓበኹ እንትኾን ኣብ ንኡስ ዕድመ እየ ድማ ንስራሕ መስሓትነይ ተጸጊዐ ንኽሰርሕ ናብ መቐለ ዝመጣኹ ኣብ መቐለ መጽኤ ኣብዚ ምስ ትርከብ ሓፍታ ኣደይ ተጸጊዐ ክሰርሕ ጀመርኩ ኣብ መንጎዚ ሓትነይ ኣብ ትነብረሉ ከባቢ ካብ ስራሕ እንተኣቱን ምስራሕ እንትወፍርን እናተመላለሰ ዝለኽፈኒ ወዲ ነበረ ኣነ ድማ ካብ ስራሕ ወጻኢ ዝሓስቦ ነገር ስለዘይብለይ ዕድመይ እውን ህፃን ስለዝነበርኩ ኣቃልቦ ክገብረሉ ኣይከኣልኩን ናብዝሐ ምስከደግን ሓፍትነይ ነገርክዋ ምስሓትነይ ዋላ እናነበርኩ ከለኹ ግን ስራሕ እንዳሰራሕኩ እየ ነይረ ስራሕ ስራሕ ይውዕል እሞ ምሸት ናብ እንዳሓትነይ ይመጽእ ጠቕሊለ ስራሕ ኣብ ዝኣተወሉ ግዜያት ድማ ኣብ ዕረፍተይና መጻኹ ነይረ ዝጥይቓ ኣብ ሰዓት እዚ ግን ዝሰርሖ ስራሕ እናተመላለስኩ ስለዝነበረ ኮጽን ከኣቱን ሰዓተይ እናሓለወ እቲ ቆልዓ ዕረፍቲ ኸላኣኒ ንሓትነይ ደጋጊመ ድማ ንክተጠንቅቆ ነገርክዋ ሓትነይ ድማ ቀሪባ ዛረበቶ ምላሹ ኣነ ፈትየ እየ እቲ ዝግባእ ነገር ኣማሊአን ክወስዳ ጥራሕ ፍቐድለይ እምበር ኣነ ብቁም ነገር እየ ዝደልያ ይብላ ሓትነይ እዚ ሰሚዓ ናብ ገዛ ምስ ተመለሰት
ኮፍ ኣቢላ ርሻንጓለይ እዚ ወዲ ፈትየ እየ ንቁም ነገር ንሓዳር እየ ዝደልያ ይብላሎ እንታይ ይመስለኪ በለትኒ ኣብ ዕሸል ዕድሜ ሓዳር እንታይ ምዃኑ ኣብ ዘይፈልጠሉ ዕድሜ ስለ ሓዳር ምጥያቐይ ኣደንገጸኒ ስቕ ኢለ ኣብ ሓሳብ ውሽጢ ከለኹ ኣስዕብ ኣቢላ እቶም ገዛ ኣብዚ ከባቢና ኣለው ካብ ዝበሃል ርኩባት ቤተሰብ ዝምደቡ እዮም እሱለ ገና ንኡስ እዩ ኩሉ ነገር ድማ ኣግህድ ኣቢሉ እዩ ነጊሩኒ ኣነ ቅድሚ ህዚ ዓርክ ነይራትኒ እያ ሓዲጋትኒ ንዓዲ ወፃኢ ስለ ዝኸደት ብዙሕ ተጎዲኤ ጸኒሐ እየ ሕዚ ግን ናብ ልበይ ተመሊሰ እየ ናብራን ሓዳር እንደልየ ኣለኹ ካብ ልበይ እዩ ኢሉኒ በለትኒ ኣነ ድማ ብውሽጠይ ካብ ገጽ ሰብ ምርኣይሲ ሕሸኒ ዶ ይኸውን ኢለን ሓሰብ ከለኹ ትሰምዕኒ ደለኽ ርሻንጓለይ በለትኒ እወ ንስኸ እሞ እንታይ ኢልክዮ በልክዋ ኣነማ ፍቓዳ ክጥይቓ ደቂ ሎሚ ዶ ኣዛዝኒ እዋተን ኮይኑ ኢለዮ ጓለዋይ ምሳኺ ክማኸር ኢለ በለትኒ ሓቂ ንምዝራብ ኣብዚ ዕድመይ ስለ ፍቕሪ ይኹን ስለ ሓዳር ዝፈልጦ ነገር የብለይን ካብ ዓዲ ካብ ስድራይ ንስራሕ ኢለ መቐለ ድሕሪ ምምፀይ እውን ካብ ስራሕ ውጪ ብፍቕሪ ይኹን ብኻልእ ዝቐረብኩ ወዲ የለን ምስ ሓትነይ ድማ ብጣዕሚ ዝተላመድናን ዝተቐራረብናን ስለ ዝኾና እሞ ክሓስበሉ ዶ በልክዋ ሓትነይ ኣስዕብ ኣቢላ እወ ጓለዋይ ኣነማ ቁሩብ መዓልቲ ዋላ ምረኣኽዮ እሞ ከምቲ ዝብሎ ዘሎ ናይ የማንቁም ነገር ዝደሊ ተኾይኑስ ካብ ዝለለኽዮ ናብራስ መሐሸክ ነይሩ ኢለዋ ዳሕና ቀሲልና ንወስን ኢና በለትኒ ወጋዕ ሓትነይ ኣብ ርእሰይ ኣቐሚጠ ናብራይ ቀጸልኩ ከም ዝፍለጥ ኣብ ፍቕሪ ዘለኒ ኣፍልጦ ዝተሓተ ስለ ዝነበረ ተኾይና ትኾን ተዓርኩ ዝነበረት ሓዲጋት ትኸይዳ ሕማቕ ሰብ ዶ ይኾን ይብል ጽንሕ ኢለ ድማ ትርእዮ ተለኹ ጽቡቕ መና ኣለዎ ኩሉ ግዜ ፀሪሪ ምስ በለ እዩ ስራሕ ግን ኣይሰርሒ ብምንታይ እዩ ማ ከመሓድረኒ ይብል ኣይ ዓሪፈ ስርሐ ምስራሕ ትሕሸኒ ኣበይ በጽሐ ኮይነ ቀሲለ ሓዳር ኢለ ይገብር ይብል ሞ ጽንሕ ኢለ ድማ ካብኡ ኣይቐረ ካብ ዝኸርተት ህይወት እዚ ገጽ ሰብ ካብ ዝርእስ ሱቕ ኢለ ዶ ፈጣሪ ፈጠለለ ሓዳረይ ክገብር ይብል ሓሳባት ኣብ ውሽጠይ እናብሰልሰልኩ ግን ስርሐይ ኣይገደፍኩን ከም ዝተለመደ ስራሕ ውዒለን ተኣቱን ናብ ስራሕ እንትብገስን ዋላ ይርከቦ ከም ናይ ቀደም ምልኻፍን የፍርሕኒ ዝነበረ ነገርን ቀኒሱ ብሰላምን ብርጋዕታን ጥራሕ እዩ ሰላም ዝብለኒ ከምዚ እናበልና እንትንቐጽል ኣብ መንጎኡ ንኻልኣይ ግዜ ንሓትነይ ረኺብዋ ዘረባ እሞ ምሸት ካብ ስራሕ ምስ ኣተኹ ርሻንጓለይ ወዮ ቆልዓኮ እንደገና መጽዮ ዘራሪብኒ በለትኒ እንታይ ልኪ ምስ በልክዋ ድማ ያው እዩ እቲ ዝተለመደ እዩ ቁም ነገር ሓዳር እየ ልደሊ ብስነ ስርዓት እየ ክወስዳ ዝደሊ እዩ ኢሉኒ በለትን እሞ ኣስዕብ ኣቢላ ኣትጓለይ መስቃለኒ እዎ እዩዋ ዋላ ሱቕ ኢልኸ ተቐራረቡ እዮ እሞ ረአዮ ዶ ጽቡቕ ተኾነ ጸበቐ ዋይ ሕማቕ ነገር ተርእዮ ኩልለ ተሓድግዮ በለትኒ ኣነ ድማ እሱስዎ ነይሩዋ እንድዒ ኣነስ ፈሪሐ በልክዋ ሓቂ ክሱስ ዛጓለይ የኾነ ይስኽስ ኣነ እኳ ፈሪሐዋ ታይና ሞ ንገብሮ ተመላሊስኮ ሰኪፍና ወዲ ሃፍታም ንስለ ልኾነስ እስኸ ይኸፍአኪ ውላድ ክለ ጽቡቕ ይዓብዩ ጥርንፍ ተብሎ ለባም ሰበይት ተረኺቡስ ጠንክር ኢሉ ስርሑ ልሰርሕ ይመስል ሞ ታይናማ ንገብሮ በለትኒ እንድዒ በልክዋ ፍርሐይ ብዝገልጽ መንገዲ ወጊሑ ናብ ስርሐይ እንትኸድን እንትመጽእን ኣብ ዝተለመደ ቦታን ሰዓትን እናጸበየ እርሻን ድሓንዶ ድሓና ዲኸይ ከመይ ስራሕ ምባሉ ቀጸለ ድሕሪ ዝተወሰነ ግዜያት ዝሰርሖ ዝነበርኩ ስራሕ ድንገት ተቋሪጹ ውዕለይ ኣብ ገዛ ኮነ ኣብ ገዛ ዝውዕል ስለ ዝኾንኩ ኣብ ገዛ እንትውዕል ኣብ ደገ እንዳትጸበየ ዝረኽበኒ ዝነበረ ቆልዓ ምርኻብ ሰኣና ኣነ ምንም ኣይመሰለንን ነይሩ ስልኪ እውን የብለይን ኣብ ገዛ እውን ከም ማንም ጓል ተንሰይቲ ብናይ ገዛ ስራሕ ተጸሚደ ስለ ዝውዕል ካብኡ ድማ ምንም ርክብ ስለ ዘይብልናን ስለዘይተላመድናን ዘይምርኻብና ምንም ክስምዐኒ ኣይከኣለን ንሱ ግን ድሕሪ ብርክት ዝበሉ ናይ ምጥፍፋእ መዓልትታት ቆልዑ ናብ ገዛ እንዳሰደደ ኸጸውዓኒ ጀመረ ኣብ በሪ ገዛና ወፂእ ከይረሓቕና ኮፍ ኢልና መውጋዕ ጀመርና ንብዙሕ መዓልትታት ምርኻብናን ኮፍ ኢልና መውጋዕናን ቀጸልና ንሓትነይ ዘሎ ነገር ኣይሓባን
كم استرخبنا ترخبنا زواقعنا يوم وقعتات كي ترفعي زنقران زمخران نقربكم مسكدكو دما نعوزل لني سمعتاتنا الرأيان كغير جمرة دحر معلتات دما مسؤون زلو نقر بدن بمس أواقعنا ركبنا نفقر تغير تسمع معنا فقرا وركبنا جمرنا أنا ون نحفتني نقريا تقبلاتو نعايز خون مخرطات مالتون عرسيك حلو خمزلني تنكق إلى ملؤ لبيك هاكو كقربون كتصنعون كمزلني نقرتني مخرحتني تقبله فقرنا أتسلا قريبا كرئي خلخو دس بالبهر زلون رهرهن يوهنيو اتحادة أنا زي متشون ننزل قاجقنا نزنبرا قداي سرح زي مهلاو ينيرو سرح كالعلالو كاللخو كل جزي ملسو زخون زنبرا بزبط حننا يفقر مقدات تربيشو سلزنبركي قادي فينبر حزما كجمريه أيو زبلني أو ساعات زي أنا ونسرح أقاريت أكوفي لابزنبر كل ساعة سلزنبرا مرخبنا بدن بك أتسأله ترخيبنا دمانو وحزبالة ساعات نيرو حبيرنا نحلفو مرخبنا بدمق هنتات قتيلو أمانجو أنا سرح سلزرخبكو سرح يجمر سرح متجمركو كمنا يقدم حزي مالتهون فقر قدم مجمرنا نكون مشات نسبين زنبرا أيهن بزتوسنا ملكو مشات ترخيبنا أواقينا نابقزاب تحنينا نفلاله حفتني ونبركبنا حقو استخوانت داقيم جزي مساعدة يدلن رئيخة كاب فتخيوسي أكليو ومنا قرقبرو مبال جمرت حتني نزاف قارينون تبور كبيزلوم حقوسات خوينا أنا ون حقوس خوينا أتسلنا تحرشون من تأوارحنا يفقر جزيات دما أنا نافق قارين تمخاخيرنا تنستفترا حتني بساعات زي عيتفلتن أنا نسون تأمامينا إنا تنستفتيرو إذا خنسمع مع خلنا سدرايون بزنبرن فقراو هيوت مبلشا مغنات تبساج يوم نابزي يكون سوسن دبرتن سلازاتخو بأي تسفا قوريتهم من معينة قرش كم زيبونن سرح خمزي يجمرونن يوم نيجيرومني مساق زلن ركبون كابقوم نقرأي قطرون انت تأنيسكجن بقى ودنا نابلو بتمليسو إيو نابرانكم نقرن كوانا لنا إيلوم سلاز حاسبو لنابرانا طبق غيرو زمرحنا سرح كجمرون يوم بسبب حساب تسمع مينا ينيرو بأي وقن حتى انتقنت ود رغباتيو إلى سلاز أمنت ركبنا نغنقتلن أنا ون أبروح زبالة سوو ديقات لي زبل حساب سلاز اللوان كتقاوم منا زبل حساب عيلعلن قدر نزلو سدرايون حتى نختأمنو ميا زبل أمنس سلاز حدرنا يخوني لنا إنا تنستفاديرو دحرزين حتى من قارد ما فرحو كانت انسندا جمر كلخو جميرة ننقربا النابلكو يجوجو نيرة إستات لا تفتر أبزل ساعات كن ركبنا خنا كل كتير نيرو أنا سرحي وعل بحد نمسي يفهنوني عرفت بسخون كله معالتاتون بحد نوعل النابلنا ورحت قطرو إذا نقر كتحساس بنسلة جمرة نحتني ننقرامو نسدرخاون كبدي بدن بخيت فلت أن ننقرم زبل حساب على الكله الشي يبلني خوينقنا إيش ندابل معالتات وسدر دحر بزح متشقجق نحاتني بحد خوينا نقرنايا بالتعم دما دس بلا زوم دقي إلى سمع ما بلتنا بسلام تقلاقلي فرخم يرئني إلى علل بلت قاتلو دما مسناتو سدرا بيتنا من للاي بلان قبرنا أبز ساعات حتني محقواسا بتعم يدسيلني تشمقي غاية نيرة كنقرا خلنا نسوون دسيلو وبناتي بيت سبقت وفوي تارخبنا اتز قددن زفرحنقن نناتو سدرا بيت كمي جيرنا خمزن نقروم ينيرو حتني بعالخا كابت الزارب بقربا بيت سب كوينوم أبيز بولو سبات جير كان نقروم إلى أم خيراتو كوينوغن كمي خنقروم انتا خبلوم اندابل قلعا اتيتي مبالا بزهن ناتي سقاي تجمر دما كاب ساعت سجميرو ينيرو انتا عينت سدرا انتا عينت سبات انتا تخونو يوم ولادهم زأكل كم زجيرو فرحهم سخالة بسبب الحساب توتركو نسوون لومي صباح اندابلن أنا دما شغلتين داوسخة معلتات دما أنها تقطر كدو أما نجوزي أب منجونا متجقجق اندابزها خده كبدي وندعبي حتني ونجقجقتني أنا دما بحساب توتيرات انسيش تشتور حملان
ኣብ መንጎዚ ምርኻብና ዋላ እንተቐጸለ ከም ቀደም ግን ሕጉሳት ኮይና ኣይንፈላለን ምክንያቱ ድማ ኣነ ብዝተረኸብናሉ ግዜ ቁጽሪ ስድረኻባ ንገሮም ሓድኡ ክንገብር ምባለይ ኣይተርፍን ንሱ ድማ ዘይዕግቡ መልስታት ምሃብ ኣይገድፍን ስለዚ ከይተስማዕማዕና ምፍላይ ብዛሕና ኣነ ስራሕ እየ ዝውዕል ኮይኑ ግን ካብ ስራሕ ብላዕሊ ዘድኸመኒ ሓሳብ ነይሩ ንሱ ድማ ዝተለመደ ምክንያት ምጭቕጫቕና ዝኾነ ነገር ነይሩ ኣብ መንጎዚ ናብዚ ይኸድ ኣለኹ ከይበለኒ ንሰሙን ዝኣክል ይጠፍእ ኣብ ከባቢና እውን ኣይንራኸብን ስልኩ እውን ኣይሰርሕን ኣብ 9 ሰዓት ኣነ ስልክ ኣይነበረንን ብናይ ሓትነይ ስልክ ኢና ንራኸብ ነርና ኣብ ስራሕ እንትኾን ድማ ብናይ መሳርሕተይ ስልክ ደጋጊመ ይድውል ኮይኑ ግን ስልኩ ኣይሰርሕን ብጣዕሚ ጨነቐኒ ድሕሪ ሰሙን ተመሊሱ መፀ እንታይ ኾንካ ጠፊኻ እንተበልኩ ድንገት ኣዲ ሓሚማ ደም በዝሕን ሽኮርን ስለ ዘለዋ ድንገት ሓሚማ ሆስፒታል ናቐኒና ሎማዓንቲ ንባዕሉ ከይትሸቐል ክረኽበኪ ኢለ እየ መፅየ እምበር ሆስፒታልና ዘለና በለኒ ክርበሹ ዝቐነኹ ነገር ረሲዐ ደንገጽኩ ኣዲኡ ሕዚ ዘለዎ ኩነታት ምስ ጠየቅኩ ምሳኻ ክኸድ በልክዎ ኣይ ኖ እቲ ቦታ ንዓኽ ጽቡቕ ኣይኮነን ሕዚ ንባዕሉ ካብ ገዛ ዝወስዶ ኣቕሓ ስለ ዘለኒ ብኡ ከለኹ ስልከይ እውን ስለ ዘይሰርሕ ዳሃይ ከፍልጠኪ ኢለ እየ እምበር ብጣዕሚ እየ ቸኪለ ዘለኹ ኢሉ ንከደ